اللہ دا قرآن آہدے، اللہ دے نبی ݙٹھے درخت کوں بھا لڳی کھڑی ہئی۔ حضرت موسیٰ علیہ السلام کھڑے رہ ڳئے، بھا ٻلدی رہ ڳئی ہے، ٻلدی، ٻلدی، ٻلدی رہ ڳئی ہے۔ جیڑھے ویلے زیادہ دیر تھی ڳئی ہے، موسیٰ علیہ السلام حیران تھئے، آہدے، معاذ اللہ، اے کیہو سویں بھا ہے جیندا اڳارا ہی نہیں ڈھاندا، بھا ٻلدی تے ٻلدی ویندی پئی ہے، وجہ کیا ہے؟ رب العالمین دا قرآن بیان کریندے، اللہ پاک نے آواز ݙتی، من الشجرة أن يا موسى إني أنا الله رب العالمين۔ درخت دے وچوں اللہ آواز ݙتی، قرآن پیا بیان کریندے، من الشجرة، درخت دے وچوں آواز آئی، أن يا موسى، کہ اے موسیٰ علیہ السلام، ایویں نہ انتظار کر، ایویں وقت دا ڳال کھڑا ہے، بھا نہیں۔ أن يا موسى، اے موسیٰ علیہ السلام، إني أنا الله، میں اللہ ہاں، اے بھا نہیں۔ اور توجہ فرماؤ جناب والا، میں قرآن وچ دلیل ݙتی ہے کہ اگر اللہ درختاں دے وچوں بندیاں نال کلام فرما سڳدا ہے، اللہ بندیاں دے وچوں وی اپݨی آواز ٻاہر ظاہر فرما سڳدا ہے۔ اے قرآن دی دلیل۔ اور حدیث سݨ گھنو جناب والا۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، إن الله، حدیث دے لفظ بیان کرینا، نبی علیہ السلام نے فرمایا، إن الله ينطق على لسان عمر بن الخطاب۔ اچھی اچھی سبحان اللہ۔ جناب والا، نبی علیہ السلام نے اعلان فرمایا کہ لوگو، میݙا عمر ایں شان دا مالک ہے کہ إن الله ينطق، فرمایا، بے شک اللہ ٻولیندے، کیندے اتے؟ فرمایا، على لسان عمر بن الخطاب۔ فرمایا، زبان عمر دی ہوندی ہے، کلام رب العالمین دا ہوندا ہے۔ اے حدیث کتاباں دے وچ موجود ہے جناب۔ توجہ فرماؤ، میں اے دلیل قرآن وچوں، حدیث وچوں ݙتی ہے۔ میں سمجھاوݨا اے چاہنا کہ مولانا روم رحمت اللہ علیہ فرمایا ہے کہ اگر اللہ دا بندہ جیڑھے ویلے ٻولے، اے آواز تاں بندے دے وچوں پئی نکلدی ہوندی ہے، لیکن حقیقت وچ اے کلام رب العالمین دا ہوندا ہے۔ جناب والا، ہک ٻئی حدیث پاک وی عرض کرینا ونڄاں۔ میں ہک ݙو جمعے پہلے اے بیان کیتی ہئی، اوندا ترجمہ ݙے تے ڳالھ سمجھاوݨا چاہنداں۔ پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے حدیث جناب والا رب العالمین دا فرمان ہے، اور جناب حدیث قدسی ہے، رب العالمین دا فرمان ہے، آمنہ دے لال پئے روایت کریندن، توجہ نال ذرا اچھی اچھی سبحان اللہ آکھو چا، ٻاہر والے وی محبت نال آکھو چا۔ محبت نال بابا نا، اے نہ ہووے ٻاہر والے مزے کرو ٻیٹھے۔ ہک دھپ دا ہی مزہ، ٻیا چپ دا ہی مزہ، ݙو مزے۔ سبحان اللہ، ہک دفعہ آکھو سبحان اللہ، ڳالھ کرو۔ میں بیان کرینا جناب والا، رب العالمین نے فرمایا کہ جیڑھے ویلے میرا بندہ عبادت دی کثرت کر ݙیندے، ایمان نال ایسے تاں خوش نصیب لوگ وی، سبحان اللہ۔ جیڑھے کہیں ویلے جناب فجر، ظہر، عصر، مغرب، عشاء، اوابین، اشراق، چاشت، تہجد، اے نماز کوں پڑھدن، نماز the time مک ویندے، اللہ دے قرآن دی تلاوت شروع کر ݙیندن۔ انشاءاللہ جیویں اڳلا جمعہ سݨسو تساں، بڑا مزہ آسی کہ اللہ دے ولیاں دی دنیا ہی وکھری ہے۔ آپاں بس ہر ویلے پیسہ، پیسہ، دنیا، لیکن ایمان نال جیڑھے رب دے یار ہن، انہاں دا رب نال وفا ہے۔ میں انشاءاللہ عرض پیا کرینا جناب کہ جیڑھے ویلے بندہ عبادت دی کثرت کریندے، اللہ فرمیندے، میرا بندہ، تیݙے ہتھ میں بݨ وینا، تیݙی اکھ میں بݨ وینا، تیݙے پیر میں بݨ وینا۔ فكنت سمعه الذي يسمع به۔ فرمایا، تیݙے کن میں اللہ بݨ وینا جنہاں دے نال توں سݨدیں، تیݙی اکھیں میں بݨ وینا جنہاں دے نال توں ݙیہدیں، تیݙے پیر میں بݨ وینا جنہاں دے نال توں ٹردیں، تیݙے ہتھ میں اللہ بݨ وینا جنہاں دے نال توں پکڑیندیں۔ ہݨ توجہ کرو، ہک ہک مثال ݙتی ونڄے تاکہ سمجھ آوے کہ جناب والا، قربان تھیواں کہ رب العالمین نے کتنی وݙی شان بندے کوں عطا فرمائی ہے۔ اللہ ݙیکھو، اللہ اپݨا نائب جو بݨایا ہے نا، إني جاعل في الأرض خليفة، انسان کوں بݨایا ہے نا۔ اور انسان کوں بڑی کمال دی ڳالھ ہے، اگر تساں توجہ کریندے پئے تو۔ اللہ فرشتیاں دا خالق وی کون ہے؟ ٻولو۔ اللہ۔ جانوراں دا خالق وی اللہ، انساناں دا خالق وی اللہ، پہاڑاں دا خالق وی اللہ۔ لیکن توجہ فرماؤ جناب والا، میں قربان تھیواں، ایہو سوال اللہ کہیں مخلوق دے بارے وچ نہیں فرمایا۔ اللہ نے جیڑھے ویلے فرمایا ہے، فرمایا میں بندے کوں بݨایا ہے، کیویں بݨایا ہے؟ اللہ آہدے میں اپݨے بھیڄا چاہیے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ آہدے میں اپݨے دست قدرت نال بندے کوں خود بݨایا ہے۔ ݙیکھو، فرشتے بݨائے اللہ، انسان، جانور، ہر مخلوق اللہ بݨائی ہے، لیکن اللہ صرف فرشتیاں کوں آرڈر ݙتے، لیکن جیڑھے ویلے اللہ بندہ بݨایا ہے، اوں ویلے خود قرآن دے اللہ نے میں اپݨے ہتھ نال بندے کوں بݨایا ہے۔ اور دوجا فرمایا، نفخت فيه من روحي۔ آکھو تو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، بندہ بݨا تے آدم علیہ السلام کوں اللہ بݨایا اپݨے دست قدرت نال، اللہ بݨا تے فرمایا، نفخت فيه من روحي۔ سبحان اللہ۔ ݙیکھو جناب والا، اللہ فرشتے کوں بݨا تے روح آپ نہیں پائی۔ جانوراں کوں بݨا تے اللہ روح نہیں پائی، لیکن جیڑھے ویلے اللہ بندے کوں اپݨا جانشین بݨایا ہے، اللہ فرمایا، نفخت فيه من روحي، اللہ اپݨی قدرت نال آدم علیہ السلام کول تے اٹھی تے ٻہہ ڳئے۔ اے اللہ دی شان کرے سی نا، اللہ بندے کوں کیویں بݨایا۔ اور اڳلی ڳالھ سݨو جناب والا، اللہ اپݨے دست قدرت نال بݨایا بندے کوں، روح اپݨی پھوکی اللہ۔ ول اڳلی ڳالھ سݨو جناب والا، آمنہ دے لال، محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے کوں لعنت نہیں کرݨی، بندے کوں لعنت نہیں کرݨی، کہیں بھی بندے کوں، او نیک ہے، بد ہے، چھوٹا ہے، وݙا ہے، پر میں لعنت نہیں کرݨی۔ میں کہیا، یا رسول اللہ، کیوں نہیں کرݨی لعنت؟ فرمایا، ایں واسطے جو بندے کوں اللہ اپݨی صورت دے اُتے بݨایا ہے۔ بندے دا چہرہ جیڑھا ہے، اللہ اپݨی صورت دے اُتے بݨایا ہے۔ اور رب دی صورت ہے بندہ۔ مارکا توجہ ہے نا؟ سبحان اللہ۔ کہ بندہ صورت ہے اللہ دی، بندے دے اندر روح ہے اللہ دی، اور بندے کوں بݨایا اللہ اپݨے دست قدرت دے نال۔ اتنی شان والا بندہ جیڑھے ویلے اللہ بݨائے، مارکا توجہ فرماؤ ول، ول جناب والا ہک حدیث پیا عرض کرینا، اولیاء اللہ دی عزت عظمت دا مقام پیا بیان کرینا۔ جݙاں عام بندے دا اتنا مقام ہے، تاں ول رب دے محبوب بندے دا کیا مقام ہے؟ توجہ کرو، جیڑھی میں حدیث پچھاں بیان کرینا ہمی کہ اللہ دے جیڑھے ویلے بندہ عبادت دی کثرت کریندے، اوندے ہتھ، پیر، اکھ، کن میں اللہ بݨوینا۔ ہݨ جناب حدیث سݨو اور اڄ دا وعظ ہی تے وقت ختم تھی ویسی۔ جناب والا توجہ فرماؤ، جیڑھے ویلے بندے کوں اللہ آکھے جو میرا بندہ، جیڑھے ویلے توں عبادت کثرت کر لیندے نا، میں اللہ تیرے ہتھ، کن، پیر، اکھ بݨ وینا۔ ول بندہ ݙیکھو، توجہ کرو، میں جملہ کرینا۔ حدیث ترمذی شریف وچ ہے۔ فرمایا، اتقوا فراسة المؤمن فإنه ينظر بنور الله۔ فرمایا، اللہ دے ولیاں دی فراست کنوں ݙرو، کیونکہ ينظر بنور الله، اللہ دا ولی اللہ دے نور دے نال ݙیکھدے۔ اور اوندی نگاہ کتھ ویندی ہے؟ میں انشاءاللہ اڳلے ڳالھ اڳلے جمعے تے کریسوں۔ سر دست ہک ڳالھ کرینا اڄ دی آخری، کہ جناب توجہ کرو، بندہ کے تک ݙیہدے، اللہ دا ولی۔ اللہ اکبر۔ ولی دی نگاہ دا اے عالم ہے۔ میں پچھلے جمعے حضرت شاید غوث بہاؤالدین زکریا ملتانی دا واقعہ بھی بیان کیتا کہ انہیں صرف گردن جھکائی ہے نا، لوح محفوظ تک نظر ڳئی ہے۔ او بی بی جیڑھی ڳئی ہے ٻال گھنݨ واسطے، آپ فرمایا، بی بی، میں لوح محفوظ تے لکھے، تیرے مقدر اچ اولاد کائنی۔ ہک ٻیا واقعہ میں تفسیر اچ پڑھدا پیا ہاں کہ ہک ٻال ہن، ݙو استاد دے کول پڑھدے ہن، تے استاد جو پڑھاوݨ آیا نا، تے انہاں ٻالاں دا جیڑھا ابا ہا، او ولی ہا، صاحب نظر۔ جیڑھے ویلے استاد چلا ڳیا نا، تے پچھوں جیڑھا ہا نا، انہاں دے ابے انہاں کوں آکھیا، بچہ، تہاݙا استاد بدبخت ہے۔ توجہ ہے؟ تے ٻالاں کوں استاد نال بڑا پیار، انہاں آکھیا، ابا، ساݙا استاد بدبخت ہے۔ ہاں، تیکوں کیویں پتہ لڳے؟ اوں آکھیا، جیڑھے ویلے تہاݙا استاد آئے نا، میں اوندی پیشانی ݙٹھی ہے، میں پڑھ گھدے جو اے بندہ بدبخت ہے۔ ہݨ توجہ کرائے، انہاں جیڑھے ویلے سݨیا نا ٻالاں جو ساݙا استاد تے ول بدبخت، تے انہاں دے دل وچ آیا کہ ایݙے کمال والا ساݙا ابا ہے جو متھے دے اتے لکھیا ہی پڑھ گھندے۔ تاں ٻال ہی کمال والے ہن نا، ولی دی اولاد ہئی۔ انہاں آکھیا، ابا، جے اتنی نظر رکھدیں جو استاد دی بدبختی وی پڑھ گھدی ہئی، تاں ول مہربانی کر، استاد دی بدبختی کنوں مٹا تے نیک بخت بݨا چھوڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تقدیر بدلنا اے ممکن ہے، انشاءاللہ اڳلے جمعے مزید ڳالھ کریسوں۔ اللہ پاک قبول فرماوے، آپاں سارے دے واسطے ہک ذریعہ نجات بݨاوے۔ جیویں ݙیکھو نا، میں پابندی نہ کرے نا تو کئی مارکا اے ختم کروں، تاں ٹائم دی پابندی کیتی کرو، ٹھیک ہے کہ نہیں؟ مہربانی تہاݙی۔ جیڑھا ٹائم رکھو ہوں دے اتے، تے جمعہ جیڑھے ٹائم تے رکھے تے انشاءاللہ آپاں منٹ ݙو تے تلے ہی ڳل نہیں کریندے، جو ٹائم دے اتے سارے کم تھیون، ہر بندے دی مصروفیت دے۔ اللہ پاک قبول فرماوے۔ اولیاء اللہ دے طفیل اللہ تعالیٰ آپ کوں نیکی نال زندگی بسر کرݨ دی توفیق عطا فرماوے۔